نفیس الزاکرین، شہنشاہ فضل المصحف بحر المصحف جناب مار غلام عباس جپا صاحب ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے، اور ان کے بعد سید الزاکرین قاری القصید شہنشاہ مصحف جناب پیر سید محمد حسین شاہ آہ بنگلہ یاسمین ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے، جناب مار غلام عباس جپا صاحب. التماس دعا برائے ظہور والی عرض و سما. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولی کل حدت بن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلیٰ آبائہ فی الساعت وفی کل ساعہ من ساعت لیل و النہار ولین و حافظن و قائدن و ناصرن و دلیلن و اینہ حتیٰ تسکنہو ارزاکا توام و تمتیاہو فیہا طویلا. بسم اللہ الرحمن الرحیم. یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم. بسم اللہ الرحمن الرحیم. آمین. تکلیف ذرا سارے فرماوے. اللہم ارزقنا فی الدنیا زیارت الحسین و فی الاخرت شفاعت الحسین. اللہم اکتبنا من زوار الحسین وجلنا من الباقین فی اضاء الحسین. اللہم اشرنا تاتا لباء الحسین. اللہم اشرنا فی زمرت الحسین. اللہم ادخلنا الجنت من باب الحسین برحمتک یا ارحم الراحمین. صلوات بغازی بلند. بانی فرش ازا اور فرش ازا تے بانا لے تمام عزادار و پردیدار، جتنی دعاواں تھوڑے سارے دیاں اور تھوڑے ذمہ لگیاں، جتنی دعاواں میری اور میرے ذمہ لگیاں، تمام دعاواں دی مستجابیت واسطے بھی رل کے ایک سلوار دینا. بانی مجلس تے مرحومین دے درجات دی بلندی واسطے، اپنے میرے مرحومین دے درجات دی بلندی واسطے، ملت دے شہدا واسطے، شہدائے کوئٹہ پارا چنار اور بالخصوص عراق اور شام دے جتنے بھی مجاہدین دنیا تو ٹر گئے، بالخصوص او جنہاں دا پڑھن والا کوئی نہیں، سب دے درجات دی بلندی واسطے خلوص نال صلوات تلاوت علی محمد و علی محمد واجل فرجاہم منتقم آل محمد وارث خون حسین ضامن نسل مصطفیٰ ضمانت نسل محمد حقیقی آیت اللہ حقیقی حجت اللہ حقیقی لسان اللہ حقیقی مشیت اللہ حقیقی قدرت اللہ پاک بی بی دا بے مثل تے بے مثال بچڑا سلطان زمانہ سلطان کائنات دی جلد آمد واسطے دے سردار دا جتنا دل تڑپ دے جتنا دل مچل دے اتنی بلند سلوا. نہایت و رب الاکرام بادشاہ حسین دے ماتمی زدار صدات و غیر صدات اجازتہ جو شہد علی اکبر بادشاہ دے طیب و طاہر بابے دی طیب و طاہر نلین صاف کر کے اس نے تھلو رزق اکٹھا کرنا لیا دے لسٹ میں اپنا نام کرنا وعدہ وفا ممبر تیاد تھوڑے چہرے دی زیارت ساڑی عبادت آغاز مجلس سے ماحول ذکر اللہ ذرا پیدا فرماؤ. سفر بھی زیادہ درپیش ہے اور چلو حاضری بھی میں کوشش کردہ جو وقت کم وچ مکمل حصہ ہو جاوے. جملہ پہلا اور اس سے تو اندازہ جو کتنی دیر میں نوکری کرنی ہے. وہ پہلی سطر تے ہی سارے بیدار ہوئے ہیں. ترے عبادتاں آغاز مجلس سے وہ تبلیغ دا حصہ بھی ہو سی، وہ میسج بھی ہو سی، وہ فضائل بھی ہو سی. ترے عبادتاں کائنات عالم دیاں ایو جیاں جیو جیاں عبادتاں دا ثانی
اللہ کوئی عمل کائنات نہیں بڑھایا. بسم اللہ سارے بیدار ہو سو بزرگ چہرے دعا فرماؤ جوان ذرا سفر فرماوے. پہلی عبادت کندھر کے سارے میری گل سنے ہیں. پہلی عبادت آل محمد تے صلوات پڑھنا. مہربانی بھائی میں اجر دس دینا جو اجر کتنا ہے. اپنی زبانی نہیں دستا چھویں مالک دی حدیث پڑھ دینا. چھویں بادشاہ تو کتے بندے پوچھیا مالک درود دا کتنا اجر ہے اور کیڑی ہستی تے درود پڑھن دا کتنا ہے. معصومہ کہ تیرے ذہن سوال کتنا کیڑا ہے. فرمایا اگر نبی دی سچی دھی تے صلوات پڑھی جاوے تو دا اجر کتنا ہے. گل تیرے امام دی ہے جتنی چنگی لگے تائید کرے. چھویں بادشاہ فرمایا جیڑا بندہ زندگی اچ ایک واری روزانہ نہیں ہر نماز تو بعد نہیں ہر وقت نہیں. معصوم فرما رہے ہیں جیڑا بندہ زندگی اچ ایک واری میری دادی بطول دی عزت تے صلوات پڑھے او بندہ مرن تو بعد جنت اچ اوتھے اوسی جتھے میرا نانا مصطفیٰ. سبحان اللہ سبحان اللہ بندے دا ہاتھ ٹھریا ہے. اللہم صلی علی محمد. ماشاءاللہ بندہ مرن تو بعد سونا ہو گیا ذکر پاک دا ماحول. مزید تھوڑا خوبصورت کرو تاکہ مجلس مکمل پڑی جا سکے. صلی علی محمد والے محمد وجل فرجاؤ سیدہ تے سلوات. دوجا عمل بطول دے قاتل تے بولن ہو سارے بابا جی. دوجا عمل بطول دے قاتل تے لانت کرنا ان دا اجر کتنا ہے. چلو بھی معصوم دی زبانی گل کر کے تری جی بات تک تین پہنچا مچا. دوسرا عمل بطول دے قاتل تے چاچا جی لانت کرنا. چوتھا امام پچھلی رات نماز شب ادا کرن واسطے مسجد دے وچ گیا. ایک موالی ایک مومن مسجد دے وچ ستا ہویا ہی تے او کروٹاں دے سلسلے چ نیندر چ آکھے بطول تیرے قاتل تے لانت. بطول تیرے قاتل تے لانت. جتنا ہاں ٹھرے ہے اتنا تیرے چہرے تو پتہ لگ سی. میں کیوں آکا میں تو توجہ چ نہیں توجہ چ بیٹھا ہے جو مجلے سے چایا بیٹھا ہے. بطول تیرے قاتل تے لانت. بطول تیرے قاتل تے لانت. بطول تیرے دشمن تے لانت. بطول تیرے قاتل تے لانت. امام سجدہ شکر دی تسبیح جدوں بلند کیتی نا اے مومن دی اکھ کھلی. مولا موجود نے بادشاہ دے پیراں دی آ کے تلیاں چومیاں. بادشاہ رنج نہ ہویا تسی اپنی عبادت چاہو تے میں نیندر وچ تھوڑی عبادت وچ مکھل ہوندا رہیا جو میں کردا رہیا. بطول دے قاتل تے لعنت. تبرے دا اجر نہ پتہ لگدا اے عمل کدی وی نہ بھلی جڑے ترے دسدا پیا. تبرے دا اجر پتہ نہ لگدا جے باکر دا بابا نے دسدا. امام دا کرم ویکھنا مومن دیاں دوویں بھائی لب کے جنت دے سردار دے بچڑے اٹھا کے اس دیاں بھائی اپنے گل اپنی بھائی وہ تے گل میری عبادت اج دی تو لے لے تے اپنی میں سجا. بستر کالی جی اللہ عزت دے وے تسی نہ چھک لو نسل لگا. سارے سارے قرآن پڑھو سارے سارے. الحمدللہ اپنی عبادت تسی سلامت رہو پورے ویڑے نو اللہ سلامت رکھے جے کر تھوڑی نسلاں جاری ہو ساری رہے. اج دی میری عبادت تو لے لے. دو باتاں میں عمل تے مجلس پڑھدا پیا بترے عمل کیڑے وڈے. تریجی بات ایک واری تسی واکھو سبحان اللہ آکھو یا مسکرا دیو میں سمجھا دا بے جملہ تیرے تائیں پہنچ گیا. تو چہرے تو اے محسوس کرا بے سطر تیرے تائیں پہنچ گئی. پہلی عبادت بطول تے صلوات پڑھنا. دوجی چاچا جی سیدہ دے قاتل تے لانت کرنا. تھوڑے واسطے جملہ ہے اج دے شیعہ واسطے جے قبول کرو. تریجی عبادت آخری حجت دا انتظار کرنا. سن دے پیو جی سارے بندے جی پھر آکھ دے آخری حجت دا انتظار کرنا. جی آخری امام دا انتظار کرنا. زندگی اچ ایک وار بلکہ دن دا عمل کتنا وقت لگ جاسی. دو منٹ تیرے لگ سن اٹھ دیا تروے عمل دھرائے کر اور مسلے تے بہ کے فجر دے ٹائم دھراوے تے تیری عبادت دی کیا بات ہے. کتنی دیر لگنا ہے اگر تو صبح اپنی صبح دا آغاز بطول دے چند دی آمد دی دعا تو کرے. میں جملہ پھر جی سمجھا کے نا تکبیر سطر سمجھا کے. نبیان دے سلطان دا آخری وقت بشرافت قریب آئی چاچا ممتاز ماتمی جی
آخری وقت قریب آئی تے سرکار ویکھیا جو پیغمبر دی پاک دھی دے چہرے تے پریشانی دے آثار آن تے نبی فرمایا میں چاہنا جو بتول مسکراوے نبی فرمایا سیدہ میرے نیڑے آ بو بی بی قریب آئے اس گل تے راضی نو جو میں محمد تھوڑا بابا راضی ہاں چہرے تے پریشانی دے آثار باقی دے اس گل تے راضی نو جو علی تھوڑا ہمسر ہے فرمایا بڑی راضی تیرے تے پریشانی دیا سا اس گل تے راضی نو میں قدم قدم کدی نہیں پڑھی جڑے معصوم دی شایان شان جملہ ہے وہ پڑھنا اس گل تے راضی نو بے جنت دے سرداراں دی جنت دا نام بتول ہے عقیدہ اجازت دے تو ٹھیک ہے تے گلا نہیں جنت دے سرداراں دی پیر پور نہیں پڑھدا ہوندا اس واسطے جنت دے سرداراں دی جنت دا نام بتول ہے فرمایا راضی ہاں چہرے تے پریشانی دے آثار پھر بھی باقی رہے میں نہیں پتا کتنے بندے جاگ دے پیو کتنے بندے بیدار ہو کتنے بندے دے گل سر تو لگ جاسی جنت دے سرداراں دی جنت دا نام اولی رضا جی بسم اللہ مولا دی اس طالب دا خون میں جو بلاکنے چاننا جنت دے سرداراں دی جنت دا نام بتول ہے من ویک سو میرا چن من ویک سو فرمایا راضی ہاں پریشانی تے آثار باقی رہے جڑا بندہ اپنے سینے تے جملہ محسوس کر سکیا اس بندے دی تے میری عبادت مکمل ہو جائے گی نبی نو یک دم کوئی خیال آیا تو پیغمبر مسند تے دیکھ چھڑ کے دھی دے نیڑے ہو کے فرمایا سر تے ہاتھ رکھ کے اس گل تے راضی نو جو مہدی تیری آدی چوہ سے سارے مسکرا دیو سارے مسکرا دیو تاکہ لکھ لوے میں تسی امام دی تائی دے بول دے پیو مادی تیری انتظار تیری نسل چوسی مادی تیری اولاد چوسی تیری ذریت چوسی تیرے پاک شجرے چوسی تیرے شجرہ طیبہ دی زینت ہوسی بتول مہدی دے نام تے یکدم مسکرائی نبی دے سلطان فضا لے پاسے وے کے فرمایا فضا اس روایت دی راویہ بڑھ کے گواہ بڑھ جا مہدی نام بتول دی مسکراہٹ الحمدللہ بہت سونا ہو گیا مہدی نام ہے دی پاک مسکراہٹ دا مہدی نام ہے اور ہاں چلو آگیا جملہ میں پڑھ دا جاوا پھر چھویں امام کول کے بندے آ کے پوچھیا بادشاہ یہ تو کلے باندھے ہو تے میں اکثر ویکھے بلکہ امیر المومنین تو جناب کمیل پوچھیا اے جنہ دے نام تے دعائے کمیل موجود ہے انہاں پوچھیا امیر المومنین تو وادی السلام دے کنارے اتے بننے اتے بادشاہ ٹہل رہے تے سرکار کعبے والے پاسے منہ کر کے فرما رہے واہ واہ سبحان اللہ کیا کہنے کمیل قدمہ تے ہاتھ لا کے آدھے میں تے کچھ نہیں پہ دستا تے تسی کی ویکھ رہے ہو فرمایا اس تے اقتدار ویکھ رہے ہاں ہاں ٹھر جاوے تے بول کون اس دا اقتدار ویکھ رہے ہیں کندا اقتدار بڑا سونا ہو گیا قاضی جی بسم اللہ الفت برا بڑی قبول ہے مجلس روحانیت ذکر پا کے تو یو چاندا جو زادار کٹھے ہو جاون تے میں 70 انہاں دے حوالے سجا کے کر کینو دعا کر دے پیو کین واہ واہ کر دے پیو فرمایا اپنے اس چن نو جڑا کعبے دی چھت تے اپنی نالین دا تلوا لا کے ہائے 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 کعبے دی چھت تے اپنی نالین دا تلوا لا کے نہیں سمجھے چاہیے نالین دا تلوا لا کے تے اعلان پہ کر دے او دنیا والے آؤ اللہ دی بیعت کر لو اے مادی دا ہاتھ نہیں اے اللہ دا ہاتھ ہے او دنیا والے میرا ہاتھ یہ دل ہے آؤ اللہ دی او دنیا والے آؤ اللہ دی بیعت اے مادی دا ہاتھ نہیں اے جو میرا پورا چکر آنی آٹر دا اے اللہ دا ہاتھ ہے ید اللہ میرا ہاتھ آؤ میرے ہاتھ تے بیعت کر لو جس بیعت کرنی ہے سر اٹھاؤ میں جملہ آکھنا چاہنا خدا گوائے علی بادشاہ 17 کی کمیل پیرا تے ہاتھ لا کے آدھے بادشاہ او جنہوں اتنی داد وارث سے ممبر سلونی پیا دین دے خطیب منزلت مہراج پیا دین دے او کتنی آئستہ دا مالک ہے او کتنا بڑا خطیب ہے جنہوں علی جیسا خطیب داد دے رہے ہیں امیر المومنین فرمایا بھلا او دی خدابت دا تذکرہ میں تینوں کی میں سمجھاوا جن دے ممبر نو انبیاء سردہ جتھے او دا قدم ہو سی اوتھے عیسیٰ دا او کتنا بڑا خطیب ہو سی آوے مادی اور انہاں سینی دیاں رسیاں لمن جڑیاں آج تھی کہہ دیا مجلس دا مقصد پورا کریے مجلس دا مقصد فضائل نہیں
مجلس دا مقصد مسائب ہے، ورنہ علی دیاں دیاں جڑیاں پردے چاہبان دیاں رحمت جوڑ سلامت رہنے بھائی الفت شرافت جڑیاں پردے چاہبان دیاں ساڑے تو ڈھیر حصے زیادہ علی دے فضائل جان دیئے علی دی دھی جی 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 علی دی زینت علی دے فضائل ڈھیر جان دیئے او آئے سواستے باندی تو رومے او تیرا رومن ویکھے تے پھر تیرے تے جنت واجہ تیری آنکھ کے جہان جا جاوے ابتدائے مجلس سے اور تیری پلک تے ہنج تر راوے آمن دا مقصد پورا ہو گیا کربلا تو ٹر دیا ایک وین اختصار نل سطر تیرے حوالے کرنا چاہنا کربلا تو ٹر دیا چدا ممتاز کربلا دی بدول تکی شاری ادبی جا ماحول ہے تو میں ادبی ایک سطر تے ایک وین پڑھنا چاہنا کربلا دی بطول فرمایا اپنی چھوٹی بہن نو جعفر تیار دی دوجی نو نو فرمایا جتھے قافلہ رکے اوتھے بال گن لے کرو جتھوں قافلہ دوبارہ ٹرے اوتھے وت گن لے کرو جیڑی منزل تے وت رکے وت گنے کرو تاکہ پتہ لگدا رہے بہن لگا کی ہے نہیں کیتی سارے مجھے میں رل کے لگا کی ہے بسم اللہ بھائی جان بچیا کی ہے فرمایا ٹھیک ہے قافلہ ٹردا رہیا اکبر دی برات گھٹدی رہی ہائے کرو میں ایک وین دے تھن قریب کرا ویرن سلامت ہو قافلہ ٹردا رہیا اکبر دے جان جی گھٹدے رہے حالانکہ اصول ہے زمانے تے خوشیاں ہوندیاں نے براتاں ٹرن تے برات ودھدی ہے برات گھٹدی نہیں واحد برات علی اکبر دی جویں جویں سفر ڈیڑے ہوندا گیا اوویں اوویں براتی گھٹدے گئے یا سیدہ بڑی سونی منگی نے بے خیرات یو چند آئی جو تیرا ہاتھ ماتم وستے تیار ہو جاوے موصل دے قریب قافلہ پہنچیا آقا مادی لکھنوی لکھ دن جو دین پیا لاندائی دین لہن دے قریب شمبر آکے اپنا اپنا سامان لاؤ کہتی لاؤ سر رکھو صندوقہ چا یو جائے جڑی جاتے اسی رات کرنی ہے کئیاں سپائیاں سامان کھول لیا ماتمی جی کئی کھول دے پیان ویرون کئیاں اپنا سامان تے خیمے دیاں تناباں وغیرہ سوارنیاں شروع کی تیاں اچانک ایک گھوڑا سوار آیا اس اطلاع دیتی بھی یہ شہر جڑ ہے نا اے علی دے شیعان دا او تیاری پہ کر دے نا جو شب خون مار کے قیدی بھی چھڑا لی سائیں سر بھی کھول لی سائیں اگر ایسا ہو گیا یزید سن انعام نہ دے سی شمبر نگارے تے چوٹ ماری ہے شمبر آکیا جلدی کرو قافلہ ٹورو ہک وری سارے مجمع دی ہائے نکل آوے تے میں راضیاں ایڈیاں ترکھیاں ٹوریاں جو بال کٹھے نہ کر پورا مجمع ہائے کرے پورا مجمع ہائے کرے آغاز مجلس سے پوری تے آئے جو بیٹھو تینو سجاؤ رل مل کے ایڈیاں ترکھیاں ٹوریاں چچا ہائے کرن اللہ گن نہ سکیاں تے میلا تے مادی لکھنوی آدن حسین دے سر علی سانگ رک گئی صرف رکی نہ زمین جا ملی حسین دی سانگ ادھی زمین چلے گئی سپائی زور لین دے سانگ نہیں ٹر دی چالی بندیا رل کے زور لیا سانگ نہ ٹری بھنے تھوڑے گردو نوادہ مجمع میں جاندہ جو بندے عدب سمڑ دن چنا دی گردی سخت نہیں سن دی ایک جملہ اشارے نل پڑ دا سمجھ جاؤ جنہ سمجھے تی روایت دی لوڑ پوسی سارے را شمر دے دو شوکان یا سجاد دی کانڈ تے سترہ لکھنیا یا اصغر دی بھین نو فومس دینا ماتم نصیب ہوئے بھائی دی ہائے نصیب ہوئے یا سجاد دی کانڈ تے سترہ لکھنیاں یا اصغر دی بہن نو خومس دینا شمبر لے کے کلم سجاد دی کانڈ پچھے آیا تکی شاڑی سجاد دی کانڈ تے از شام دے راہ دی تاریخ لکھنی شروع کی تھی اج تحریر مکمل نہیں ہوئی تطہیر رن لگ پئی اور کیوں ہے دبنال تن سمجھاوا اور کتنا دبنال سمجھاوا تحریر مکمل نہیں ہوئی تطہیر رڑن لگ پئی ذاکر گھر بندے موجود ہو ذاکر مجلس موجود نے میں چاند آئی بے مید بھی دیا اے ٹکڑا تھوڑے حوالے ضرور گرا تطہیر رڑی کڑیاں تو متھا چاہ کے فرمایا ماردہ جوئے وجہ تے دس تیرا پیو نہیں ٹردہ
ਕੜੀਆਂ ਤੋਂ ਮੱਥਾ ਚਾਇਆ। ਮਜ਼ਮੂਨ ਤੁਸੀਂ ਸਾਰੇ ਆ ਗਏ ਹੋ, ਤੁਹਾਡਾ ਚਿਹਰਾ ਦਿਸਦਾ ਪਿਆ, ਦੋ ਚਾਰ ਬੰਦੇ ਅਗਰ ਬੇਤਵੱਜੀ ਕੀਤੀ ਬੈਠੇ ਤੋ ਤਾਂ ਮੇਰੇ ਕੋਲ ਹੱਲ ਨਹੀਂ। ਤਵੱਜੋ ਕਰ ਤੇ ਮੈਂ ਸਤਰ ਸਮਝਾਵਾਂ, ਤੇਰਾ ਪਿਓ ਨਹੀਂ ਪਿਆ ਟੁਰਦਾ। ਕੜੀਆਂ ਤੋਂ ਮੱਥਾ ਚਾ ਕੇ ਉੱਤਾਂ ਵੇਖ ਕੇ ਆਦਾ, ਪੁੱਪੀ ਅੰਮਾ ਬਾਲ ਪੂਰੇ ਮੈਨੂੰ ਵੇਖਿਆ, ਮੈਨੂੰ ਵੇਖਿਆ, ਹੱਥ ਹਨ ਮੇਰੀ ਸਹਿਣ ਦੇ ਤਕਬੀਰਾਂ ਤੋਂ ਲੈ ਰਾਹ ਵਿੱਚ ਰੁੱਝੇ ਹੋ। ਹੁਣ ਜਿਹਨੂੰ ਪਤਾ ਲੱਗਿਆ ਵੀ ਮੈਂ ਕੀ ਆ ਗਿਆ, ਹੱਥ ਕਿੱਥੇ ਹਨ ਤਕਬੀਰਾਂ ਤੋਂ ਲੈ ਰਾਹ ਵਿੱਚ ਰੁੱਝੇ ਹੋਏ ਮੇਰੀ ਸਹਿਣ ਦੇ। ਮੈਂ ਤਾਂ ਲਫ਼ਜ਼ੀ ਆਖਣਾ ਚਾਹੁੰਦਾ, ਅਲੀ ਦਾਦਾ ਇੱਥੇ ਹੱਥ ਰੁੱਝੇ ਹੋਣ, ਮਹਮਲ ਦੀ ਕੰਢ ਤੋਂ ਬੱਧਿਆ ਹੋਇਆ ਹੱਥਾਂ ਨਾਲ ਮੇਰੀ ਸਹਿਣ ਸੱਜੇ ਵੀ ਵੇਖਿਆ, ਮੇਰੀ ਸਹਿਣ ਉਲਫਤ ਖੱਬੇ ਵੀ ਵੇਖਿਆ, ਨਿੱਕੀ ਬਹਿਣ ਵੱਲ ਵੇਖ ਕੇ ਆਦੀ ਹੈ, ਬਾਲ ਗਿਣਿਆ ਨਹੀਂ ਆਦੀ, ਇਹਦੇ ਤਰੀਕੇ ਤੁਰਿਆ ਗਿਣ ਨਹੀਂ ਸਕੀ, ਅੱਗੇ ਹੁਣ ਗਿਣ ਉਂਗਲੀ ਨਾਲ ਗਿਣ ਨਹੀਂ ਸਕਦੀ ਜੋ ਹੱਥ ਮਸਰੂਫ ਹਨ। ਇੱਕ ਵਾਰੀ ਸੱਜੇ ਖੱਬੇ ਗਰਦਨ ਫੇਰ ਕੇ ਤੇ ਰੋ ਕੇ ਆਦੀਏ, ਰੁੱਲ ਗਈਆਂ ਮਸੂਮਾ ਨਾਲ ਕੋਈ ਨਹੀਂ। ਬੜਾ ਵੱਡਾ ਉਹ ਬੰਦਾ ਜਿਹਦੇ ਕੋਲ ਹੱਥ ਆਈ ਤੇ ਉਹਦਾ ਹੱਥ ਨਹੀਂ ਆ ਸਕਿਆ, ਬੜਾ ਵੱਡਾ ਉਹ ਬੰਦਾ ਜਿਸ ਇੱਥੇ ਹੱਥ ਨਹੀਂ ਮਾਰਿਆ ਅਜੇ ਤਾਈਂ ਉੱਜੜ ਗਈਆਂ। ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਨਾਲ ਕੋਈ ਨਹੀਂ, ਮੇਰੀ ਮਾਸੂਮਾ ਇਬਤਦਾ ਤੇ ਏਡਾ ਕਮਾਲ ਗਿਰੀਆ ਤੇਰੀ ਨੀਅਤ ਤੇ ਭਾਈ ਖਤਮ ਹੋ ਗਈ ਮੇਰੀ ਪੜ੍ਹਾਈ, ਮਾਸੂਮਾ ਨਾਲ ਕੋਈ ਨਹੀਂ। ਸਜਾਦ ਕੜੀਆਂ ਕੁੰਜੀਆਂ ਕਿਦੇ ਤਿਆਰ ਏ, ਅਦੇ ਹਨੇਰਾ ਹੋ ਗਿਆ, ਪਿਛਲੀ ਮੰਜ਼ਲ ਤੇ ਮੇਰੀ ਭੈਣ ਰਹਿ ਗਈ ਹੈ, ਮੇਰਾ ਪਿਓ ਨਹੀਂ ਟੁਰਦਾ, ਜੋ ਮੇਰੇ ਪਿਓ ਫਰਮਾਇਆ ਈ ਮੇਰੀ ਕਾਇਨਾਤ ਦਾ ਨਾਂ ਸਕੀਨਾ, ਮੇਰੇ ਸਕੂਨ ਦਾ ਨਾਂ ਹਾਏ ਕੀਤੀ ਨੇ ਸਲਫ ਤੇ ਸਾਰਿਆ, ਮੇਰੇ ਸਕੂਨ ਦਾ ਨਾਂ ਮਾਸੂਮ ਹੈ, ਉਹ ਮੇਰੀ ਨਿਮਾਜ਼ੇ ਸ਼ਬ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਦੇ ਅਜਰ ਦਾ ਨਾਂ ਮਾਸੂਮ ਹੈ। ਹਾਏ ਕਰਨ ਵਾਲੇ ਅਜ਼ਾਦਾਰਾ ਫਰਮਾਇਆ ਨਾ ਟੁਰਸੀ ਇਹਨੇ ਤੇਰਾ ਬਾਬਾ, ਬਿਲਕੁਲ ਨਾ ਟੁਰਸੀ, ਸ਼ਿਮਰ ਘੋੜੇ ਤੇ ਚੜਿਆ ਆਦਾ, ਤੂੰ ਇਤਨਾ ਲੋਇਆ ਪਾਈ ਵਧੈ, ਮੈਂ ਜਾਨਾ ਤੇ ਜਾ ਕੇ ਮਾਸੂਮਾ ਨੂੰ ਲੈ ਆਨਾ, ਇਸ ਜੁਮਲੇ ਦੀ ਮਾਫੀ ਦੀ ਵਿਆਹ ਮੈਂ ਤੇਰੇ ਹਾਂ ਤੇ ਖੰਜਰ ਚਲਾਵਾਂ, ਮਾਂਬਲ ਤੂੰ ਤੜਪ ਕੇ ਆਉਂਦੀ। ਅੰਮਾ ਫਰਮਾਇਆ ਸਜਾਦ ਜੇ ਇਹ ਗਿਆ ਤੇ ਮੁੜ ਜੀਂਦੀ ਨਾ ਸੀ, ਸਜਾਦ ਦੀਆਂ ਝੜਕਾਂ ਦੀ ਡਰੀ ਹੋਈ ਏ, ਯਾ ਹੁਸੈਨ ਯਾ ਹੁਸੈਨ, ਸਜਾਦ ਮਾਤਮ ਦੀ ਸਦਾ ਆ ਗਈ ਹਰ ਪਾਸੇ, ਤੁਸੀਂ ਵੀ ਪੁਰਸੇ ਮਸਰੂਫ ਹੋ, ਪਰਦੇਦਾਰ ਵੀ ਸ਼ਾਮਲ ਯਕੀਨਨ ਪਰਦੇ ਚ ਮੌਜੂਦ ਏ, ਮੈਂ ਵੈਣ ਦੇ ਕਰੀਬ ਆ ਜਾਵਾਂ। ਅਦੇ ਮੈਂ ਜਾਨਾ ਤੂੰ ਗਿਆ ਤੇ ਦੇਰ ਲੱਗਸੀ, ਇਦੋ ਸਿਪਾਹੀ ਨਾ ਰਲ ਜਾਵਣ, ਸਾਡੇ ਤੇ ਹਮਲਾ ਨਾ ਹੋ ਜਾਵੇ, ਖਤਰਾ ਉਹ ਦੁੱਧੇ ਲੈ ਗਿਆ। ਸਜਾਦ ਫਰਮਾਇਆ ਉਹ ਹਯਾ ਕਰ, ਮੈਂ ਹੁਣ ਤੱਕ ਕਿਸੇ ਦੀ ਵਾਰੀ ਨਹੀਂ ਆਖਿਆ ਮੈਂ ਲੈ ਆਵਾਂ, ਕਿਉਂਕਿ ਅਗਲੇ ਪੁੱਤਰ ਹਨ, ਇਹ ਧੀਏ ਨਹੀਂ ਸਮਝੇ ਚਾਹੀ, ਉਹ ਪੁੱਤਰਾਂ ਨੇ ਧੀਏ ਮੈਂ ਜਾਨਾ, ਇਹਦਾ ਕਹਿਣਾ ਤੂੰ ਨਾ ਜਾਸੇ। ਨਾਲ ਖਲੋਤਾ ਹੀ ਅਬਦੁੱਲਾ, ਹਾਈ ਅਸਕਲਾਨੀ ਹਾਈ ਫੌਜ ਸ਼ਾਮ ਵਿੱਚ, ਆਦੇ ਹੁਣ ਤਾਈਂ ਲੁਕਿਆ ਛੁਪਿਆ ਮੰਨਣ ਵਾਲਾ ਹੀ, ਆਦੇ ਹੁਣ ਤਾਈਂ ਤੇ ਮੈਂ ਔਖਾ ਹਾਂ ਤੇ ਪੱਥਰ ਰੱਖ ਕੇ ਬਰਦਾਸ਼ਤ ਕੀਤੀ ਵਧਿਆ, ਲੇਕਿਨ ਜਦੋਂ ਹੁਣ ਬੇਵੱਸੀ ਵੇਖੀਏ ਆਲੇ ਨਬੀ ਦੀ, ਮੇਰੀ ਬੇਵੱਸ ਚੀਖ ਨਿਕਲੀਏ ਤੇ ਮੂੰਹ ਫੇਰ ਕੇ ਆਦੇ, ਏਡੀਆਂ ਗਰੀਬ ਹੋ ਗਈਆਂ ਤੇ ਹੀਰ ਆਲੀਆਂ, ਏਡੀਆਂ ਗਰੀਬ ਹੋ ਗਈਆਂ ਸਾਕੀਏ ਕੌਸਰ ਦੀਆਂ ਧੀਆਂ। ਅਲੀ ਦੀ ਧੀ ਦੇ ਨੂਰੀ ਮਹਿਮਲ ਦੇ ਕੋਲ ਆ ਕੇ ਸਿਰ ਝੁਕਾ ਕੇ ਫਰਮਾਇਆ ਸਹਿਣ ਮੈਂ ਜਾਨਾ, ਮੈਂ ਵਾਅਦਾ ਕਰਦਾ, ਹਰ ਕੋਈ ਕਿਵੇਂ ਪੜਦਾ ਤੇ ਮੈਂ ਕਿਵੇਂ ਅਰਜ਼ ਕਰ ਰਿਹਾ, ਰਿਵਾਇਤ ਸਮਝੇ ਜ਼ਰੂਰ, ਮੈਂ ਜਾਨਾ ਸਹਿਣ ਮੇਰਾ ਵਾਅਦਾ ਹੋ ਗਿਆ, ਜਬ ਤੱਕ ਮੈਂ ਹੋਸਾਂ ਮੈਂ ਜ਼ਾਲਮ ਨੂੰ ਹੱਥ ਵੀ ਨਾ ਲਾਣ ਦੇ ਸਾਂ। ਬੀਬੀ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੁਆ ਪੇ ਕਰਦੀਆਂ, ਯਾਦ ਹੈ ਗੱਲਾਂ 'ਚ ਢਿੱਲ ਲੱਗੀ ਏ, ਸੁਣ ਲੈ ਬਾਈ ਅੱਲਾ ਇੱਜ਼ਤ ਦੇ ਵੀ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਆਵਾਜ਼ ਖੋਲੀ ਜੋ ਮੈਂ ਇੱਕ ਵਹਿਣ ਕਰ ਸਕਾਂ, ਮੈਂ ਕੀ ਆਵਾਜ਼ ਦੇਵੀ, ਮੈਂ ਗੱਲਾਂ 'ਚ ਦੇਰ ਕੀਤੀ ਏ, ਇਹ ਤਰੇ ਚਾਰ ਮਿੰਟ ਪਹਿਲੇ ਘੋੜੇ ਤੇ ਚੜਿਆ, ਇਸ ਘੋੜਾ ਤੇਜ਼ ਵਜਾਇਆ, ਮੈਂ ਪਿੱਛੋਂ ਘੋੜੇ ਤੇ ਚੜਿਆ, ਆਦੇ ਜਦੋਂ ਮੈਂ ਘੋੜੇ ਦੀ ਵਾਗ ਚਾਹੀਏ ਨਾ ਉਦੋਂ ਫੁੱਕ ਤਕਰੀਬਨ ਹਨੇਰਾ ਹੋ ਚੁੱਕਿਆ, ਆਦੇ ਘੋੜੇ ਦੀ ਵਾਗ ਚਾਹੀਏ ਤੇ ਇੱਕ ਮਾਮਲ ਤੋਂ ਇੱਕ ਵਹਿਣ ਆਇਆ, ਵਹਿਣ ਤੋਂ ਮਹਿਸੂਸ ਹੋਇਆ ਜੋ ਉਹ ਅਸਗਰ ਦੀ ਉਜੜੀ ਮਾਏ, ਹਾਏ ਕਰੋ ਸਾਰੇ ਰਲ ਕੇ ਜੋ ਮੈਂ ਕੀ ਆਦਾ ਕਰੋ ਤਾਂ ਅਸਗਰ ਦੀ ਉਜੜੀ ਮਾਏ, ਹੱਥ ਉਹਤੇ ਵੀ ਰੁੱਝੇ ਹੋਏ ਹਨ ਤੇ ਵਾਲ ਖੁੱਲੇ ਹੋਏ ਹਨ, ਚਾਚਾ ਅਰਸ਼ਲੇ ਪਾਸੇ ਮੂੰਹ ਕਰਕੇ ਅਕਲ ਮਾਰ ਗਿਆ ਦੀ ਹੈ, ਮੇਰੇ ਅੱਲਾ ਦੁਆ ਪੇ ਮੰਗਣੀਆਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮੇਰੇ ਧੀ ਜੀਂਦੀ ਆਵੇ। ਸਾਰੇ ਬੰਦਿਆਂ ਨਹੀਂ ਸਮਝਿਆ ਜੋ ਮੈਂ ਕੀ ਆਖਿਆ, ਹਰ ਬੰਦੇ ਨਹੀਂ ਸਮਝਿਆ ਜੋ ਮੈਂ ਕੀ ਆਖਿਆ, ਹਾਏ ਕਰਕੇ ਰੋਵਣ ਵਾਲੇ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਵਾਲ ਖੁੱਲ ਗਏ, ਆਦੀਆਂ ਅੱਲਾ ਹਾਏ ਗਰੀਬੀ ਤੁਸਾਂ ਹਾਏ ਕੀਤੀਏ, ਅਬਦੁੱਲਾ ਦੇ ਮੈਂ ਘੋੜੇ ਦੀ ਵਾਗ ਜਾਈਏ, ਮੈਂ ਘੋੜਾ ਵਜਾਇਆ ਅਲੀ ਦੀਆਂ
ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਵੇਣ ਪਿਆ ਦਿਆਰਾ ਆਦਾ ਮੈਨੂੰ ਥੋੜੀ ਦੇਰ ਹੋਈਏ ਹਰਾਮ ਲਾਦੇ ਦਾ ਘੋੜਾ ਪਹਿਲੇ ਲਾਈ ਲੱਗੇ ਕੁੱਤੇ ਦੇ ਪੁੱਤਰ ਹੱਥ ਚ ਆਇਆ ਪੂਰਾ ਮੇਰੇ ਅਲ ਵੇਖੀਆਂ ਦੇ ਦਾਦ ਹਵਾ ਦੇ ਵਿੱਚ ਆਇਆ ਅਸਗਰ ਦੀ ਭੈਣ ਲਮੀਰ ਦੇ ਜੜ ਪਈਏ ਤੇ ਰੋ ਰੋ ਕੇ ਅਦੀਏ ਮੈਂ ਕੋ ਮਾਫ ਜਗਰ ਮੁਕਾਣੀ ਬਣੋ ਮੁਕਾਣੀ ਬਣੋ ਜੀ ਲਖਵਰੀ ਜੀ ਲਖਵਰੀ ਜੀ ਲਖਵਰੀ ਜਿਤਨੀ ਵਾਰੀ ਅੱਗੋ ਮੇਰੀ ਤਾਂ ਨੌਕਰੀਏ ਰੋ ਰੋ ਕੇ ਅਦੀਏ ਮੈਂ ਕੋ ਮਾਫ ਜਗਰ ਮੇਰੇ ਘੋੜੇ ਦੇ ਪਿੱਛੇ ਆ ਗਿਆ ਹੱਥ ਬੱਤੇ ਹੋ ਯਾਰ ਤੇ ਰੋ ਰੋ ਗਿਆ ਦੀ ਆਈ ਤੇਰਾ ਭਲਾ ਹੋਵੇ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦੀ ਦੀਆ ਸਹਿਰਾ ਦੇ ਮੇਰੇ ਕੱਲੀ ਰਹਿ ਗਈਆ ਮੇਰੀ ਅਮੜੀ ਸ਼ਾ ਮਰ ਗਿਆ ਹੋਵੇਲੇ ਸੱਜੇ ਬਣਦੀਏ ਕਈ ਵੇਲੇ ਖੱਬੇ ਬਣਦੀਏ ਕਰ ਬਲਾ ਦੋ ਕਰਕੇ ਰੋ ਰੋ ਕੇ ਅਦੀਏ ਛੋੜ ਬਾਬਾ ਕਰ ਬਲਾ ਛੋੜ ਬਾਬਾ ਕਰ ਬਲਾ ਉਜੜੀ ਧੀਰ ਸਰ ਤੇਰਾ ਕਾਫਲੇ ਤੋਂ ਮੈਂ ਡੁਬੀ ਥੀ ਗਈਆ ਜੁਦਾ ਥੱਕ ਪਈਆ ਮੈਂ ਡਾਡੀ ਮੈਂ ਕੋ ਖਾਸ ਫਰ ਗਿਆ ਬੰਦੇ ਮੌਜੂਦ ਹੋ ਸਈਆ ਦਾਦਾ ਮੇਰੀ ਸਹਿਣ ਮੂੰਹ ਕੀਤੇ ਕਰਬਲਾ ਵਾਲੇ ਪਾਸੇ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੀ ਕਿਹੜੀ ਗੱਲ ਬਾਤ ਮੇਰੇ ਜ਼ਿਹਨੇ ਚ ਆ ਗਈ ਏ ਮੇਰਾ ਦਿਲੇ ਮੈਂ ਜੁਮਲਾ ਆਦਾ ਜਾਵਾਂ ਸਤ ਕੋਟੇ ਦਾ ਮਰਦ ਰੋ ਪੜਦਾ ਪਿਆਈ ਮੇਰੇ ਬਾਦ ਮਿੰਬਰ ਤੇ ਬਾਬਾ ਜੀ ਮੌਜੂਦ ਹਨ ਲੀਲਾ ਬਾਦਸ਼ਾਹ ਮੇਰੇ ਦਮਨ ਦੇ ਹੱਥ ਪਾਇਆ ਆਦੇ ਨੂੰ ਉਲਾਵਾ ਮਜਮੇ ਨੂੰ ਇੱਕ ਗੱਲ ਦੱਸ ਮੈਂ ਆਖਿਆ ਬਾਬਾ ਜੀ ਕੀ ਆਖਾਂ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੇ ਮਜਮੇ ਨੂੰ ਦੱਸ ਚਾਚੇ ਤੇ ਬਤਰੀ ਦਾ ਕੋਈ ਅਜੀਬ ਮੁਕਦਰ ਆਇਆ ਚਾਚੇ ਦੀਆਂ ਬਾਈ ਕੱਟ ਕੇ ਮਾਰਿਆ ਨੇ ਧੀ ਦੀਆਂ ਬਾਈ ਬਨ ਕੇ ਮਾਰਿਆ ਨੇ ماشاءاللہ یہ تھے ذاکر اہل بیت بحر المسا